ونفخنا فیہ من روحنا وصدقت بکلمات ربها وکتبہ وکانت من القانتین۔ آمنت باللہ، صدق اللہ مولانا العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاۃ والسلام علیک یا محمد، الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین، الصلاۃ والسلام علیک یا نورا من نور اللہ، وعلی آلک واصحابک واہل بیتک یا سیدی، یا سیدی، یا محمد۔ بندۂ پروردگار، امت احمد نبی، دوستدار جملہ یاران تا باولاد ولی، مذہب حنفیہ دار، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ۔ بعد از کلام سامعین کرام، اللہ رب العزت جل جلالہ و عم نوالہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ایک مقام توں آیت پاک تلاوت کرݨ دا شرف حاصل ہے۔ دعا اللہ کہ عظیم آیات بینات دا صحیح مفہوم، معنی مطالب، ترجمہ، تفسیر، تشریح سݨݨ دی اللہ توفیق بخشے۔ آمین۔ اللہ رب العزت اڄ دی اے مقدس محفل مرحومین قبلہ استاد محترم حافظ نذیر احمد صاحب دے والدین اور انہاں دی دختر دی روح پرفتوح کوں ثواب ایصال کرݨ واسطے مقدس محفل دا اہتمام کیتا ڳیا۔ کریم دی ذات پاک ایں خاندان دے جتنے افراد ایں دنیا توں پردہ فرما ڳئے، اللہ تمام کوں بخشے۔ اللہ کریم دی ذات پاک انہاں دی قبر کوں بقعہ نور بݨائے۔ اللہ دی ذات پاک انہاں دی قبر دے اتے کروڑ ہا رحمتاں دا نزول فرمائے۔ ذی قدر علماء کرام، خاص کرام، قراء حضرات، ثنا خوان حضرات اور ائمہ مساجد، معلمین، متعلمین اور سئیں دے ذکر پاک دی سماعت واسطے آوݨ والے سئیں دے سارے غلام اپݨیاں اپݨیاں نشستاں تے موجود ہیوے، حاضر ہیوے، شریک ہیوے۔ اللہ تہاݙے تمام دے قدم قدم تے نیکیاں، اجر و ثواب عطا فرمائے۔ اللہ کریم دی ذات پاک نے اپݨے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا، ومریم وابنتا عمران، اور او عورت جنہاں دا ناں سیدہ حضرت بی بی مریم علیہ السلام ہے۔ اور او بیٹی ہن، او دھی ہن حضرت عمران دی۔ خدا دی ذات پاک نے اپݨے مقدس کلام قرآن مجید دے اندر، پورے کلام مجید دے اندر، پورے کتاب قرآن مجید دے اندر اللہ رب العزت دی ذات پاک نے ڈھیر ساریاں عورتاں دا ذکر کیتے، مگر خدا دی ذات پاک نے ذکر تاں ڈھیر ساریاں عورتاں تے بیبیاں دا کیتے، مگر پورے قرآن مجید وچ اللہ دی ذات پاک نے ناں صرف ہکا بی بی the ݙتا، جیندے وچوں اللہ رب العزت دی ذات پاک نے سیدہ حضرت بی بی مریم علیہ السلام دا ناں قرآن مجید دے اندر بیان فرمائے اور ہک پورے قرآن دی سورت ہی بی بی دے نام۔ پورے کلام مجید، پورے قرآن مجید دے اندر۔ آخر کار ایندی وجہ کیا ہے کہ خدا تعالیٰ دی ذات پاک نے ہک ایسی عورت دا وی تاں ذکر کیتے جیڑھی پوری انسانیت دی ماں ہے، سیدہ حضرت اماں حوا علیہ السلام، جتھوں پوری انسانیت چلی ہے اور جنہاں دے بطن وچوں انہاں دا اظہار تھئے۔ مگر خدا دی ذات پاک نے تذکرہ تاں کیتے، مگر اللہ نے ناں نہ کیتے۔ سیدنا حضرت نوح علیہ السلام دی گھر والی، خدا دی ذات پاک نے انہاں دا تذکرہ کیتے، مگر اللہ نے ناں نہ کیتا۔ حضرت سیدنا لوط علیہ السلام دی گھر والی، انہاں دا تذکرہ کیتے، مگر خدا دی ذات پاک نے ناں نہیں کیتا۔ اور سیدنا حضرت شیث علیہ السلام، خدا دی ذات پاک نے انہاں دی عورت دا تذکرہ تاں کیتے، مگر خدا دی ذات پاک نے ناں نہیں کیتا۔ اے واحد بی بی ہے جیندا ناں اللہ رب العزت دی ذات پاک نے اپݨے قرآن مجید وچ اپݨے کلام نال چا لیا۔ اپݨے کلام قدرت وچوں اللہ رب العزت دی ذات پاک نے ارشاد فرمایا، ومریم ابنۃ عمران، او ہک ایسی پاکیزہ بی بی ہاوے کہ جیندی بیٹی اتنی پاکیزہ ہئی کہ او باپ دا ناں عمران ہئی۔ غور آپ کراہے چا، جنہاں دا ناں میں خدا ٻیٹھا گھناں، بھلا اڄ انہاں دی پاکیزگی اچ کوئی شک؟ خدا تعالیٰ دی ذات پاک نے اپݨے مقدس کلام دے اندر ارشاد فرمایا، او بیٹی ہن عمران دی۔ اچھا، اتھاں اللہ رب العزت دی ذات پاک نے باپ دا ناں گھدے، مگر انہاں دی ماں دا ناں نہیں گھدا۔ اللہ اکبر، اتھاں ماں دا ناں نہیں گھدا، مگر خدا تعالیٰ دی ذات پاک نے اتھاں آپ دے والد دا ناں گھدے، آپ دے ابے دا ناں گھدے۔ آپ نے فرمایا، او بیٹی کیندی ہن؟ او بیٹی حضرت عمران دی۔ اڄ وی دنیا دے اندر کوئی بندہ کہیں کوں اگر یاد کریندے، کہیں دا کوئی تعارف تھیندے، تاں ماں دے ناں نال نہیں تھیندا، باپ دے ناں نال تھیندا۔ آخر ایندی وجہ کیا ہے؟ اللہ دی ذات پاک فرمایا، اتھاں میں رب دی ذات پاک تہاکوں جݙݨ وی تعارف تے شناخت تے پہچاݨ کرویساں، تاں باپ دے ناں نال، پر جݙݨ قیامت دا میدان آسی تاں اتھاں جیڑھی تہاکوں پکار کرویساں، سݙویساں تاں ماں دے ناں نال۔ اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا، اتھاں باپ دے ناں نال پکاریساں اور اتھاں ماں دے ناں نال پکاریساں۔ اتھاں ماں دے ناں نال کیوں پکارے؟ ایں وجہ واسطے۔ اور اتھاں باپ دے ناں نال کیوں نہیں پکارا؟ وجہ ہے، مولا کیا؟ فرمایا، متݨ کݙاں بتقاضائے بشریت کوئی نطفہ غیر دا۔ جݙݨ نطفہ غیر دا آسی تاں دنیا تہاکوں ہیچ نگاہ نال ݙیکھسی، اچھی نگاہ نال کائنا ݙیکھسی، اور تہاکوں آکھ ݙیسن، اے تاں لقمہ ہی کہیں ٻئے دا ہے۔ میں خدا دی غیرت گوارا نہیں کریندا، میری ذات دی بے نیازی دے، توں جیڑھا ہی گناہگار ہاویں، میں خدا اتھاں ہی تیݙے عیباں دے پردہ کیتے۔ اتھاں ہی تیݙے عیباں دے پردہ کیتے۔ اور جݙݨ قیامت دا میدان آسی، اتھاں کوئی چیز چھپا کے کائنی رکھی، کوئی چیز لکا کے کائنی رکھی۔ اتھاں کیا ہوسی؟ مالک یوم الدین، اور قیامت دے میدان دا مالک آپ ہاں، سارے کوں انصاف ݙیساں، مگر میں رب تعالیٰ دی ذات پاک نظام پہلے بݨا چھوڑے، جݙݨ قیامت دا میدان آسی، ہر شے کھول کھول کے ݙسیساں نا، ہر شے واضح ݙسیساں، مگر میں خدا تعالیٰ دی ذات پاک جݙݨ اتھاں تیکوں پکاریساں، ول اتھاں تیکوں تیݙی ماں دے نال، تاکہ جہان دے اندر اتھاں وی تیݙے عیباں تے پردہ ݙیواں اور میدان قیامت وچ میں تیݙے عیباں تے پردہ ݙیواں۔ تاں اتھاں اللہ رب العزت دی ذات پاک نے اتھاں وی ساݙے عیباں تے پردہ ݙتے، مالک ہے، اور میدان قیامت وچ ساݙے عیباں تے پردہ چا ݙتے، مالک ہے، تاکہ میݙا بندہ ذلیل نہ تھیوے۔ جیڑھا ہی گناہگار ہووے، میں خدا دی نگاہ قدرت وچ عزت دا ہووے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت۔ نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات پاک نے ارشاد فرمایا، او کیسی پاکیزہ بی بی ہئی۔ کیا کیتس؟ احصنت فرجہا، جئیں اپݨی عزت دی حفاظت کیتی۔ اللہ اکبر، اتنی پاکیزہ بی بی ہن کہ جیلے حضرت سیدنا زکریا علیہ السلام دی کفالت وچ ہن، آپ دی نگہبانی وچ ہن، آپ دی نگہداشت وچ ہن، تاں آپ نے فرمایا کہ تساں ایں کیتا کرو، جیلے لوگ مسجد دے اندر داخل تھی آون، تاں جیڑھا مسجد دے نال متصل کمرہ ہے، حویلی ہے، تساں اوندے اندر داخل تھی ڳئے کرو، تاکہ تہاکوں کوئی غیر نہ ݙیکھے۔ اور میں چاہنا تساں غیر کوں نہ ݙیکھو تے غیر تہاکوں نہ ݙیکھے۔ آپ نے فرمایا، میری دل دی خواہش اے ہووے کہ کہیں غیر دی نظر تہاݙے اتے نہ پووے، تاکہ تہاݙی تربیت ایسی کراں، رہندی دنیا تک تہاݙا ناں تاں ہووے۔ رہندی دنیا تک تہاݙا کردار تاں پاکیزہ ہووے، کوئی ایسا شخص انگل کھڑی کر تے اعتراض نہ کر سڳے کہ او لوگ جنہاں دی تربیت نبی کرن، جنہاں دی نگہبانی نبی کرن، جنہاں دی کفالت نبی کرن، اڄ انہاں دا کردار ݙیکھو اور انہاں دے احوال ݙیکھو۔ آپ نے فرمایا، ٹھیک ہے، آپ اپݨے اللہ دے نبی دے حکم دی تعمیل کریندے ہن، اوں کمرے وچ، اوں چار دیواری وچ موجود ہن۔ اڄاں اوں کمرے وچ ہن وی سہی، تاں ہک دوخیزہ ایسا نوجوان آپ دی اکھ دے سامݨے آیا، جیڑھا بے ریش ہئی، مگر چڑھدی جوانی دا ہئی۔ جوں ہی کمرے دے اندر داخل تھیا تاں بی بی ہوراں چونک ڳئیاں، حیران تھی ڳئیاں، پریشان تھی ڳئیاں۔ آپ نے فرمایا، کون ہے توں آوݨ والا؟ اور تیری کیا جرأت تھئی ہے کہ ایں وقت بن پچھے، بن بلائے اور بغیر کنڈی کھڑکائے میݙے بوہے وچ کیوں آ چکے ہیں؟ تیکوں نہیں پتہ، اڄ تک کہیں غیر کوں میں ݙٹھا کائنی اور کہیں غیر میکوں کائنی ݙٹھا۔ تیری کیا جرأت ہے ایں وقت میری حویلی وچ بغیر اجازت دے داخل تھئے؟ تاں آپ نے جیڑھا جواب ݙتا بی بی کوں، آپ نے فرمایا، توں ݙر نہ، خوف نہ کر، میں پاک ہاں۔ اللہ اکبر۔ آپ نے فرمایا، ݙر نہ، خوف نہ کر، میں پاک ہاں۔ آپ نے فرمایا، توں کیݙوں پاک ہیں؟ پاک تاں میں ہاں۔ آوݨ والے نے جواب ݙتا، پریشان نہ تھی، جئیں میکوں بھیڄے او وی پاک۔ اللہ اکبر۔ جئیں بھیڄے او وی پاک ہے، میں وی پاک ہاں۔ بی بی آکھے، میں وی پاک ہاں۔ بی بی ہوراں ہک اظہار فرمایا، آپ نے فرمایا، ول میں وی پاک ہاں، جئیں بھیڄے او وی پاک ہے تے توں وی پاک ہیں۔ ول اے ݙسا آیا کیا؟ اللہ اکبر۔ اے ݙسا آیا کیا کرݨے؟ تاں آوݨ والے نے ہک جواب ݙتا۔ آپ فرمایا، غلاما زکیا، تیکوں پاک پتر ݙیوݨ۔ اللہ اکبر، میں تیکوں پاک پتر ݙیوݨ آیا۔ آپ نے فرمایا، اے ݙسا، توں میکوں پاک پتر ݙیوݨ کیویں آئیں؟ تیکوں نہیں پتہ، حالی تک کہیں مرد میکوں چھوا ہی کائنی، حالی تک کہیں مرد میکوں ہتھ ہی کائنی لایا، اور توں اڄ اتنا کجھ آکھ ݙیویں کہ میں تیکوں پاک بیٹا ݙیوݨ آیا۔ تیکوں نہیں پتہ، حالی تک میں شادی وی کائنی کیتی، کہیں غیر مرد میکوں ہتھ تک کائنی لایا، اور کہیں بشر تک میں ملی کائنی، تے توں کیویں ݙے سڳدیں؟ آپ نے فرمایا، میں کوئی آپے آیا؟ قرآن مجید دی آیات بینات اڄ وی گواہ ہے۔ قرآن کیا آہدے؟ قال انما انا رسول ربک۔ سبحان اللہ۔ قال انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا۔ میں آپے نہیں آیا، جیڑھا تیݙا پالݨ آلا ہے میکوں۔ اللہ اکبر۔ جیڑھا تیݙا پالݨ آلا ہے میکوں بھیڄے۔ ہݨ اتھاں جیڑھا رسول دا معنی تھیندے، او پیغمبر تاں کائنا تھیسی۔ اتھاں جیڑھا رسول دا معنی تھیندے، او ساݙے نبی دی ذات واسطے تاں کائنا تھیسی۔ اتھاں جیڑھا رسول دا معنی تھیسی، اݙوں ایݙے پیغام پچاوݨ آلا تھیسی۔ اللہ اکبر۔ کیونکہ اتھاں آوݨ والی کون ذات ہئی؟ جیندا ناں سیدنا حضرت جبریل ہے۔ اتھاں آوݨ والا جبریل ہے، اور جبریل پئے آہدن، میں تیکوں پاک پتر ݙیوݨ آیاں۔ ہݨ میں تہاݙے کول پچھداں، اگر جبریل آوے، او پتر ݙے سڳدے؟ سبحان اللہ۔ اگر جبریل آوے، او پتر ݙے سڳدے؟ اگر جبریل آوے، اوکوں اختیار ہے؟ سبحان اللہ۔ انہاں کوں اختیار ہے کہ او بیٹا ݙے سڳدے، او اولاد ݙے سڳدے، او پتر ݙے سڳدے، او نعمت ݙے سڳدے؟ تاں میں تہاݙے کول پچھداں، جیڑھے ایں وقت جبریل آئن، تاں اے جبریل کہیں علاقے دے رسول بݨ کے آئن؟ ٻولو، رسول بݨ تے آئن؟ چلو ٻئی طرح آکھاں چا، کہیں بستی دے رسول بݨ تے آئن؟ چلو ول آکھاں چا، کہیں ملک دے رسول بݨ تے آئن؟ چلو ہک دفعہ ول آکھاں چا، کیا کہیں مربعے دے رسول بݨ تے آئن؟ اے چوکھے رقبے دے رسول بݨ تے آئن؟ کیونکہ ہر نبی کوں اللہ دی ذات پاک آکھ ݙیندے، تیݙا اتنا ملک ہے کہ تساں ایندا رسول ہیوے، اے تہاݙا علاقہ ہے، تساں ایندے واسطے رسول ہیوے، تساں اتھاں پیغام پہنچاوݨے، اے تہاݙے احاطے وچ ݙتن، تہاݙے قبضے وچ ݙتن۔ اتھاں جیڑھے جبریل امین آئے، تاں اوں وقت صرف ہک کمرہ ہئی، ہک کمرے واسطے جبرائیل رسول بݨ تے آئے۔ میں تہاݙے کول پچھداں، جیڑھا ہک کمرے دا رسول بݨ تے آوے، او پتر ݙے سڳدے؟ سبحان اللہ۔ او پتر ݙے سڳدے کہ جیڑھا رب دی پوری کائنات دا رسول بݨ کے، اللہ اکبر، پوری کائنات دا رسول بݨ کے آوے۔ اڄ چھوٹا جیہا بندہ اپݨی عقل دے تناظر وچ چھک کے آکھ ݙیوے، نبی کیا ݙے سڳدے؟ اللہ رب العزت دی ذات پاک نے اپݨی بلند پاک بارگاہ وچوں جبریل کوں بھیڄ تے قیامت تک واسطے ݙس ݙتا، اگر فرشتیاں وچوں جبرائیل کوں ݙیواں اختیار، اگر او سیدہ مریم کوں پتر ݙے سڳدے، ارسلت الی الخلق کافۃ، محمد مصطفیٰ کوں پوری مخلوقات واسطے رسول بݨا کے بھیڄے۔ جے اگر نبی دے در تے آوݨ والا فرشتہ پتر ݙے سڳدے، ول محمد دی شان دا عالم کیا ہے؟ نعرۂ تکبیر، نعرۂ حیدری، علمائے حق اہل سنت، صاحبزادہ پیر سید احمد رضا شاہ صاحب بخاری۔ ذات پاک نے اپݨے مقدس کلام دے اندر ارشاد فرمایا، اے مریم! جی مولا۔ آپ نے فرمایا، تیکوں نہیں پتہ تیݙے در روانہ کیتے ہیں؟ آپ نے فرمایا، چھوا تاں کئی کائنی، کیا کریسو؟ آپ نے فرمایا، تیݙے سینے وچ پھوک مریساں۔ اللہ اکبر، دم کریساں، پھوکا ݙیساں، ہک لمحے وچ پھوک آئی۔ ہک لمحے دے اندر حمل ظاہر تھیا اور تریجھے لمحے دے اندر خدا دی قدرت دا نظارہ تھی ڳیا۔ آپ نے جوں ہی اللہ دی پاک بارگاہ وچ عرض کیتا، اللہ، او علامات شروع تھی ڳئین کہ جیڑھیاں بچے جنم ݙیوݨ والیاں ہوندین، اڄ بندے کوں کیا آکھساں، ہک کنواری عورت تھی کے اور ہک بچی تھی کے، ہک نوجوان تھی تے، جیندی حالی تک منکوحہ تے نکاح نہیں تھیا، جواب کیا ݙیساں، کون کیا آکھسی؟ قبیلے والے لوگ میݙے اتے اعتراض نہ کریسن، طعنہ زنی نہ کریسن، میݙے اتے انگلیاں کھڑیاں نہ کریسن؟ کیا میݙے دامن کوں پاک رہݨ ݙیسن؟ اللہ، ݙسا تاں سہی، کیا کراں؟ رب دی ذات پاک نے فرمایا، توں چپ کر۔ مولا، کیا آکھاں؟ فرمایا، جݙݨ کوئی ملاقات ہی کرے چا نا، پچھے چا، کیا کجھ کیتی ودی ہیں؟ بس ایہو کجھ آکھیں چا، نذرت للرحمن صوما۔ اللہ اکبر، نذرت للرحمن صوما۔ میݙے کول نہ پچھو، میکوں تاں چپ دا روزہ۔ اللہ اکبر، میݙے کول نہ پچھو، میکوں تاں چپ دا روزہ ہے۔ میں کہ کمال ہے، بچے کوں جنم ہی آپ ݙتے، جا تے آپ آئی ہیں، ول ٻلیندی آپ نے۔ مولا، جیلے اعتراض توں اعتراض آسن، تنقیداں توں تنقیداں تھیسن، تحریکاں توں تحریکاں چلسن، ول انہاں دا منہ توڑ جواب کیویں ݙیساں؟ خدا دی ذات پاک فرمایا، اگر ݙاڈھا ہی تیکوں مجبور کر ݙیوے، ول ہک کریں۔ اللہ، کیا؟ فرمایا، فأشارت إليه۔ سبحان اللہ۔ ول او جیکوں جا کے آویں نا، جیکوں جنم ݙے تے آویں، ول جیکوں گودی اچ پا کے آسیں نا، ول ٻیا کجھ نہ کریں، بس اشارہ توں چا کریں۔ اللہ اکبر۔ بی بی پاک ہوراں جیلے اشارہ کیتا نا، تے اڳوں پتہ ہے انہاں کیا آکھا؟ قالوا كيف، ہائے ہائے، قالوا كيف نكلم من كان في المهد صبيا۔ سبحان اللہ۔ قالوا كيف نكلم من كان في المهد صبيا۔ اتھائیں چلدے چلدے ہک ڳالھ آکھاں چا، بندہ اے ترجمہ کہیں ویلے نعت خواناں کول پچھے۔ بھئی تہاݙی ڈیمانڈ تاں 40، 40 ہزار ہوندی ہے، اتھاں ݙسو ایندا ترجمہ کیا بݨدا ہے؟ اڄ تہاݙی تاں تنخواہ، تہاݙی تاں میرے خیال تے ڈیمانڈ 80، 80 ہزار روپے ہوندی ہے، تہاݙے منڈھ تے داڑھی تک تاں کائنی ہوندی، مگر ݙسو چا اتھاں ترجمہ کیا بݨدے؟ اتھاں نعت خواناں دی نانی مر ونڄے، جے ترجمہ ݙس سڳدن۔ اتھاں ترجمہ او ݙسیسی جیڑھا پھٹی پراݨی دی تݙی تے ٻہہ تے قرآن پڑھدا ہی ٻیٹھا ہوسی، دین پڑھے۔ اتھاں جݙݨ ہی ݙسیسی، کوئی دردِ دل ݙسیسی۔ اڄ اساں پیسہ اپݨا انہاں لوکاں دے اتے خرچ کروں جنہاں کوں چیہے کلمہ ہی نہ ہووے۔ اڄ اساں پیسہ انہاں دے اتے خرچ کروں جنہاں دی سنت ہی پوری نہ ہووے۔ اساں اگر پیسہ انہاں دے اتے خرچ کریسوں، اوئے جنہاں مدرسے کائنی بݨائے، جنہاں اپݨے بنگلے بݨائے، میکوں پاکستان دا بین الاقوامی نعت خوان ݙسا ݙیو، جیڑھا پہلے پیسے منگیندا ہووے تے ونڄ کے پچھاں مدرسے چلیندا ہووے۔ ساکوں اڄ تک ایہو جیہا جوان نظر کائنی آیا نعت خوان دی دنیا دے اندر، جیڑھا نعتاں پڑھ تے ڈیمانڈ کر تے مدرسے ٻیٹھا چلیندا ہووے۔ ہاں، اے کجھ ݙٹھے سے، جیڑھا استاد 10، 10 روپے کٹھے ٻیٹھا کریندے، او قرآن والا مدرسہ ہی چلیندا ٻیٹھے، محمد دے دین والا ادارہ ہی چلیندا ٻیٹھے۔ اساکوں پیغام کہیں ݙیوݨے اور اساکوں کہیں ݙساوݨے۔ اڄ وی اگر اساں اتنا کجھ اپݨے دل دے اندر جذبہ پیدا نہ کروں، ݙساؤ تاں سہی، ساکوں انہاں لوکاں نے حرام توں بچاوݨا کیویں ہے تے محمد دی راہ تے چلاوݨا کیویں ہے؟ اللہ اکبر۔ اڄ وی اگر کوئی سچی ڳالھ کرے چا تاں میرے خیال تے کاوڑ تاں ݙاڈھی لڳ ویندی ہے، مگر اقبال ہک لفظ کمال آہدے۔ علامہ اقبال فرمیندن، اوروں کا ہے پیام اور۔ اللہ اکبر۔ اوروں کا ہے پیام اور، میرا پیام اور ہے۔ عشق کے درد مند کا طرزِ کلام اور ہے۔ کہتا ہوں وہی بات، سمجھتا ہوں جسے حق، نہ ابلۂ مسجد ہوں نہ تہذیب کا فرزند۔ اپنے بھی خفا مجھ سے، بیگانے بھی نہ خوش۔ اپنے بھی خفا مجھ سے، بیگانے بھی نہ خوش۔ میں زہرِ گلہ دل کو کہہ نہ سکا کند، حق بات کو لیکن میں چھپا کر نہیں رکھتا، دیا ہے دل خدا نے مجھ کو سمیع و بصیر۔ اللہ اکبر۔ متݨ اے اردو سمجھ نہ پئی آندی ہووے تاں سرائیکی بابا ہک ݙاڈھم دا ترجمہ ٻیٹھے کریندے۔ آ ٻیٹھے فرمیندے، سچی ڳالھ نی بھاندی کہیں کوں، کوڑ جو ڳیا رچ۔ سچی ڳالھ نی بھاندی کہیں کوں، کوڑ جو ڳیا رچ۔ ایں کوڑ دے بدلے ساکوں مال بیگانہ ڳیا پچ۔ اے سچ اے سونے چاندی نال نہ رلدا کچ اے۔ لکھ جو کوڑ کوں پوچے مارو، سچ ہمیشہ سچ ہے۔ اللہ اکبر۔ ناں دا تاں میکوں نہیں پتہ کہ بابا لکھݨ والا کون ہے، مگر چس والی ڳالھ چا لکھی اس، مگر قصور ݙوندے ہیں۔ بابے دے قدماں اچ ٻہہ تے اتھوں ہک لفظ گھن تے اتھوں ݙے تے ولا میں اڳاں ٹر پونے ہیں۔ پیر بلھے شاہ صاحب ٻئی طرح آہدن، آپ فرمیندن، جھوٹ دا سودا ہتھو ہتھ۔ اللہ اکبر۔ جھوٹ دا سودا ہتھو ہتھ تے سچ دا سودا ٹانواں ٹانواں۔ اللہ اکبر۔ ہݨ ٹانواں ٹانواں اگر اے قصبے گجرات والے نہیں سمجھدے تاں ول سرائیکی کیوں نہیں سمجھدے؟ اللہ اکبر۔ تاں جھوٹ دا سودا ہتھو ہتھ، سچ دا سودا ٹانواں ٹانواں۔ شکلوں دا لڳدن سارے بندے، اندر دا بندہ ٹانواں ٹانواں۔ اللہ اکبر۔ تاں اڄ وی اگر دین پچھݨا ہووے نا، تے دین تساں انہاں ڈکیٹاں توں نہ پچھو، جیڑھے دین کوں نعت دی صورت تے ݙوہڑے دی صورت تے سراں دی صورت تے لے دی صورت تے بھیرویں دی صورت تے تلنگ دی صورت تے جوڳ دی صورت تے سا رے گا ما پا دھا نی دی صورت وچیندے ودن۔ اگر دین گھنݨا چاہندے وے، یا قال اللہ والے کولوں گھنو یا قال رسول والے کولوں گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء حق اہل سنت۔ اڄ شکوے نال آکھݨا پوندے، اگر اساں استاد جی ہوراں دی خدمت، قبلہ استاد جی محترم صاحب، استاذ القرآن، نجم القرآن، قبلہ قاری عمر صاحب ہوراں دے کول جیلے پڑھݨ واسطے ڳئے ہاسے، ݙاڑھی لہی آئی ہوئی ہئی، تاں ہوں وقت جیلے پڑھݨ واسطے ڳئے ہاسے، تاں مرید پیراں کوں ملݨ تاں آ ہی ویندن۔ تاں جیلے کاکا پہنچن تے میں رحمانی قاعدہ ٻیٹھا پڑھدا۔ ہک کاکے پچھا، استاد جی، اڄاں ہی پیراں دے ٻال ہیوے، اتنی ݙاڑھی لہائی، اڄاں ہی قاعدہ ودے پڑھدے وے؟ میں آکھیا، اساں الف بے ودے سکھدے ہیں بھئی، الف کتھوں نکلدی ہے تے ہمزہ کتھوں نکلدی ہے۔ اساں سکھدے ودے ہیں عین کتھوں نکلدی ہے تے ہے کتھوں نکلدی ہے۔ اساں سکھدے ودے ہیں تے کتھوں نکلدی ہے تے توئے کتھوں نکلدی ہے۔ 3 سال لڳدن حروف کوں سکھݨ واسطے کہ انہاں لفظاں دے مخرج کتھوں ہن، مخارج کیا ہے، چیزاں نکلدیاں کتھوں ہن۔ اے انہاں 36 روپے دی کتاب ݙوہڑیاں والی ممبراں تے کھڑ تے ڈیمانڈ چا کرے، پتہ چل ڳیا۔ دنیا دے اندر ڈکیٹ ݙیکھݨا ہووے تاں انہاں لوکاں کوں ݙیکھو، کائنات وچ دین دا درد ݙیکھݨا ہووے، اوں شخص کوں ݙیکھو جیندی ساری زندگی یا قرآن پڑھیندے گزرے یا محمد دا فرمان پڑھیندے۔ پچھو ایندے کولوں کہ جیلے حضرت سیدہ بی بی مریم بچے کوں جنم ݙتا اور بچے کوں جنم ݙے تے آپ جیلے پہنچیا نا، تاں رب دی پاک بارگاہ وچ حاضر تھی تے عرض کریندے، مولا ہݨ کیا جواب ݙیساں؟ فرمایا، آسن، اترسن اور تیݙے اتے طعنے ہی مریسن اور تیݙے اتے انگلیاں ہی کھڑیاں کریسن اور تیݙے اتے ہتھ چیسن، مگر غم نہ کریں، پریشان نہ کریں۔ اللہ کیا؟ فرمایا، حفاظت میں کریساں۔ اور تیݙے جسم دی حفاظت میں کریساں۔ اللہ اکبر۔ سیدہ بی بی پاک ہووے، بچے کوں جنم ݙیوے، میں تہاݙے کول پچھداں، اوندی حفاظت تاں خدا کرے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک you turn گھنݨا چاہنا، تہاکوں کہیں منزل تک پہنچاوݨا چاہنا۔ سیدہ بی بی ہووے، پاک ہووے، بچہ ڄم پووے، حفاظت خدا کرے۔ تہاݙے کول پچھداں، محمد ہووے، آمنہ دا لال ہووے، عبداللہ دا لخت جگر ہووے، عبدالمطلب دا پوتا ہووے اور نبیاں دا امام ہووے، جیڑھا ہی اٹھے نبی دے ذات اتے تنقید چا کرے، جیڑھا ہی اٹھے نبی دی ذات اتے ہنڈل پئی چا کرے۔ اگر سیدہ بی بی مریم دے بیٹے دی حفاظت خدا کیتی ہئی، ول آکھݨا پوسی، قیامت تک میݙے محمد دی ختم نبوت دی حفاظت وی خدا کیتی۔ اللہ اکبر۔ تاں رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا، تاں غم نہ کرائے، پریشان نہ تھیوائے، مغموم نہ تھیوائے۔ اڄ اگر آئی ڳئے نا، آمنا سامنا کر گھنائے، ولا کیا آکھاں؟ فرمایا، آکھ ݙے، قالوا کیف نکلم من کان فی المہد صبیا۔ ابو جلدی نال آہدن، توں ساݙے نال مذاق کریندی ہیں؟ جیڑھے چھوٹے ٻال پینگھے اچ ہوندن، بھلا ٻولیندن؟ جیڑھے چھوٹے پنگھوڑے اچ ہوندن، بھلا ٻولیندن؟ او جیڑھے چھوٹے چھوٹے پینگھے وچ جھٹیندن، بھلا او ہی ٻولیندن؟ توں ساݙے نال مذاق کریندی ہیں؟ فی المہد، جیڑھے گودی اچ ہوندن، بھلا کلام، او ہی کلام کریندن؟ او کلام نہیں کریندے۔ آپ نے فرمایا، میکوں وی پتہ ہے ٻال نہیں ٻولیندے، پر لال تاں ٻولیندے ہی ہن۔ اللہ اکبر۔ ہݨ اتھاں توجہ کرائے چا، حضرت سیدہ بی بی مریم علیہ السلام دی ذات پاک نے جیلے اپݨے بیٹے دی طرف اشارہ کیتا، تاں بیٹا ول ٻولا۔ ہک دفعہ ول آکھاں چا، جتھاں سیدہ بی بی ہوراں نے اشارہ کیتا، تاں بیٹا ول ٻولا۔ ہک دفعہ ول آکھݨا چاہنا، سیدہ بی بی ہوراں اشارہ کیتا، بیٹا ول ٻولا۔ آؤ مدینے ڄلدے ہیں۔ مکے دی سیر کر تے ڄلدے ہیں۔ حضرت سیدہ آمنہ پاک فرمیندن، ایݙوں سئیں ڄمے، ایݙوں سئیں دی ولادت تھئی ہے، خرج منی نور، ایݙوں آقا سئیں دا نور پاک جیلے ظاہر تھئے، اپݨی اکھ نال ݙٹھم۔ اللہ اکبر، اپݨی اکھ نال ݙٹھم، ایݙوں نور ظاہر تھئے، ایݙوں نبی رب کوں سجدہ۔ اللہ اکبر۔ تہاݙے کول پچھݨا چاہنا، سجدے واسطے جگہ دا پاک ہووݨا فرض ہے، کیونکہ اے نماز دے 12 فرضاں اچوں ہک فرض اے ہے کہ جتھاں تساں نماز پڑھدے پئے ہووو، او جگہ گندی نہ ہووے، او جگہ غلاظت آلی نہ ہووے، بدبو آلی نہ ہووے، او جگہ دا پاک ہووݨا فرض ہے۔ اللہ سئیں دا حکم ہے کہ اتھاں سجدہ تہاݙا قبول کریساں جیڑھا زمین دا ٹکڑا پاک ہوسی۔ ہݨ جتھاں نبی سئیں سجدہ کیتا ہے، نبی تاں اتھاں ڄمے ہن۔ تے حضرت سیدہ بی بی آمنہ پاک فرمیندن، کوئی گھنٹہ ہی تاں کائنی گزرا، کوئی منٹ ہی تاں کائنی گزرے، یا ایݙوں ظاہر تے ایݙوں فوراً سجدہ چا کیتے۔ چلو ہک دفعہ ول پچھدے ہیں چا استاداں کولوں، ݙساؤ تاں سہی، بس جا پاک ہووے؟ کائنا۔ استاد ہوراں آہدن، سجدہ کرݨ واسطے، عبادت کرݨ واسطے جسم دا پاک ہووݨا ہی فرض ہے۔ جسم پاک ہووے ول سجدہ کرو، جا پاک ہووے ول سجدہ کرو۔ چلو تریجھی ڳالھ ول آکھاں چا، لباس ہی پاک ہووے۔ اللہ اکبر۔ چلو ہݨ سرائیکی اچ آکھاں چا، سجدے واسطے تھڳڑے ہی پاک ہووے، جسم ہی پاک ہووے، جا ہی پاک ہووے۔ چلو اے تاں سارے آ ڳئے، کمال ہے۔ اگر کوئی بندہ سورج نکلدا پئے تے سجدہ کرے چا، سارے کاکے آکھ ݙیسن، میرے خیال ہے ٻکریاں دا چھیڑو ہی آکھ ݙیسی، اوئے کاکا، سجدے the time کائنی۔ کوئی بندہ آکھ ݙیوے، کاکا میکوں فرصت ہݨ ملی ہے، کاکا میں ویلھا ہݨ تھیاں، کاکا میں فارغ ہݨ تھیاں، او آکھسی کاکا ٹکر ہوسی، تیݙا سجدہ کائنا ہوسی، کیونکہ اے وقت مکروہ وقت ہے، اور جیڑھا بندہ ایں وقت دے اندر سجدہ کرے، اوندا سجدہ قابل قبول کائنی۔ پتہ چل ڳیا، سجدے واسطے وقت دا ہووݨا ہی لازمی ہے۔ نبی سئیں جیلے سجدہ کیتا ہئی، سئیں کوں پتہ ہئی، ایہو ہی تاں وقت ہے۔ نبی سئیں جیلے سجدہ کیتا ہئی، پتہ ہئی، جا ہی پاک ہے۔ نبی سجدہ کیتا ہئی، پتہ ہئی، جسم ہی پاک ہے۔ نبی سئیں سجدہ کیتا ہئی، پتہ ہئی، کپڑے پاک ہن۔ میں تہاݙے کول پچھداں، ننگا بندہ سجدہ نہیں کر سڳدا، رب دی عبادت نہیں کر سڳدا۔ ایویں کر، اگر زیادہ ہی تنگی والے علاقے چ رہندا پئے، چلو ستر تاں کجے۔ اڄاں تاں آمنہ پاک فرمیندن، لباس ہی کائنی نہیں پوایا، اڄاں تاں دھمایا ہی کائنی نہیں۔ نبی فوراً رب کوں سجدہ کیوں کیتے؟ 100 گز رسا تے ڳنڈھ سرے دے۔ ہکا ڳالھ عرض کراں چا، اللہ دی ذات پاک فرمائے، مصطفیٰ، ماں دے پیٹ اچ ہن ول وی پاک ہن، ولادت تھی ڳئی ہے، محمد ول وی پاک ہن۔